او بلے کہ محبت لٹ لگت منی سرا۔ منتوار ضمیر جان ءِ گوں دل ءِ جہلانک ءَ بلند آس ءَ۔ اے بلوچی ءِ وش نبشتہ کار واجہ جمیل بیوس ءِ گوں دل ءِ جہلانک ءَ منت۔ واجہ ناودا یوسف صاحب ءِ گوں دل ءِ جہلانک ءَ منتوار۔ منتوار ناودا واجد جان ءِ گوں دل ءِ جہلانک ءَ وتی گلیں دوستانی۔ او بلے کہ محبت لٹ لگت منی سرا، بلے بلے کہ محبت لٹ لگت منی سرا، مارا ہدائی است پاروس معاشرہ، مارا ہدائی است پاروس معاشرہ، بلے کہ محبت لٹ لگت منی سرا۔ گلیں دوست، تربت ءَ چہ آؤکیں مئے مہمان سنگت واجہ جیئند جان گوں گروپ ءَ، واجہانی گوں دل ءِ جہلانک ءَ منتوار۔ بلے ارسانی قیمتا مئے اے ہدا نہ کن، دوستی دلا مبیتی کسی وفا نہ کن۔ بلے ارسانی، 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 ارسانی قیمتا مئے یکے ہدا نہ کن، دوستی دلا مبیتی کسی وفا نہ کن۔ بلے بلے کہ محبت لٹ لگت منی سرا، بلے کہ محبت لٹ لگت منی سرا، مارا ہدائی است پاروس معاشرہ، مارا ہدائی است پاروس معاشرہ۔ بلے بلے کہ محبت لٹ لگت منی سرا۔ منتوار دوستانی گوں دل ءِ جہلانک ءَ، گلیں برات صغیر جان ءِ۔ منتوار گلیں برات ءِ گوں دل ءِ جہلانک ءَ۔ بلے ہنچو مشر زاناں کہ چہ وتا ردی، دیما منی گیکی او پشتا چیا پدی۔ او ہنچو مشر زاناں کہ چہ وتا ردی، دیما منی گیکی پشتا چیا پدی۔ بلے کہ محبت لٹ لگت منی سرا، بلے کہ محبت لٹ لگت منی سرا، مارا ہدائی است پاروس معاشرہ، او مارا ہدائی است پاروس معاشرہ، بلے کہ محبت لٹ او لگت منی سرا۔ او دوری، او دوری، بلے دوری نبشتہ ایں منی۔ او شنکو یار قسمتا۔ منتوارا گل دوستانی، شکرانہ چہ آوکیں سنگتانی بدل او یقینا، بلے یقینا پرچا اللہ، او نصیبا نکا منی۔ او یقینا پرچا اللہ نصیبا نکا منی۔ اے دار کسا کہ گندے، او چار چار قسمتا۔ او دنیا زندگی تئی چو پلگی مرے، اللہ مپے ہوتا تھی موتا ہے، دل مری تما سری۔ نگار دی بلوچی و شنانی گشندہ اسماعیل آفتاب ہے، گدنے جلان کا پلے استاد ہے۔ منتوار، گدنے جلان کا وجہ۔ حنیف جان ہے، گدنے جلان کا منتوار۔ منتوار وجہ۔ بولے دوست، دوست۔ راج وجہ شریف جان ہے، گدنے جلان کا منتوار۔ بولے ڈگاری کرنے سنگتانی گدنے جلان کا منتوار۔ اللہ دنیا ہے زندگی تئی چو پلگی مرے، او مپے ہوتا تھی موتا ہے، دل مردما سری۔ بولے برات مروان، الداؤد کوئی سرو سے۔ واجہ گدرے زبان کا منن۔ اللہ دنیا، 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 دنیا رے دنیا، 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 دنیا۔ او دنیا زندگی تئی چو پلگی مرے۔ او مپے ہوتا تئی موتا، دل مردما سری۔ او دنیا، دنیا، دنیا زندگی تئی چو پلگی مرے۔ او مپے ہوتا تھی موتا، دل مردما سری۔ بلی کے محبت لٹ لگت منی سرا، بلی کے محبت لٹ لگت منی سرا، بلی کے محبت لٹ لگت منی سرا۔ مارا ادائی است، او مارا ادائی است، باروز معاشرہ، مارا ادائی است، باروز معاشرہ۔ او مارا ادائی است، باروز معاشرہ، بلی کے محبت لٹ لگت منی سرا، بلی کے محبت لٹ لگت منی سرا، بلی کے محبت لٹ لگت منی سرا، بلی کے محبت لٹ۔